بیائے ما و شما کل بلوچ کجام ہم پارٹی، تنظیم، انجمن، علاقہ و گروپاں چہ سیادی داریں و بلوچ سرزمین ءِ سرا پاکستان ءِ ظلم و زوراکیانی ہلاف ءَ داں گڈی ساہ ءَ جہد کنیں۔ دروت و درہبات ئے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ بلوچ یکجہتی کمیٹی مدتے بیت کہ بلوچستان ءَ ظلم و زوراکیانی ہلاپ ءَ جد و جہد کنگا انت۔ ہمے درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی 28 جولائی 2024 ءَ یک راجی مچی اڈ دیگا انت کہ اے درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ سوشل میڈیا ءَ یک ویڈیو کلپے شنگ کتگ۔ آئی بابت ءَ چی گوشگا انت، گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ سرپدیں و باسمائیں بلوچ راج، بلوچ یکجہتی کمیٹی ءِ بلوچ نسل کشی ءِ ہلاف ءَ جہد برجاہ انت۔ ہمے درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ہمے ماہ ءِ 28 تاریخ بزاں 28 جولائی ءَ گوادر ءَ یک مزنیں راجی مچی یے اڈ دئیگا انت۔ بلوچ راجی مچی بلوچ نسل کشی و بلوچستان ءِ تہا پاکستان ءِ ہرچ وڑیں ظلم و زوراکیانی ہلاف ءَ بوہگا انت۔ بلوچ راجی مچی ءِ اولی مقصد سرجمیں بلوچ راج ءَ پاکستان ءِ ظلم و زوراکی و بلوچ نسل کشی ءِ ہلاف ءَ یکجاہ کنگی انت۔ و ہرچ ہما بلوچ آ چہ بلوچ سرزمین ءِ کجام ہم کنڈ ءَ نشتگ و پاکستان ءِ ظلم و زوراکیانی آماچ انت، آہانی یکجاہ کنگ انت۔ بلوچ راج ءِ نیام ءَ یک جاگہی و یک مشتی پیداک کنگ و بلوچ راج ءِ عوامی طاقت ءِ بنیاد ءَ وتی سرڈگار ءَ چہ پاکستان ءِ ظلم و زوراکی ہلاس کنگ ءَ بلوچ راج ءَ یک وشحالیں زندے ءِ ہاترا راہ گیشینگ لوٹیت۔ ما امیت کنیں سرجمیں بلوچ راج، آنی تہا زالبول، گونڈو، ورنا، کماش، بلوچ سرزمین ءِ کجام ہم کنڈ ءَ نشتگ انت، آ بلوچ راجی مچی ءَ الم بہر زورنت و بلوچ راجی جہد ءِ تہا وتی کسان و مزنیں کرد ءَ پیلو کننت۔ ایشاں چہ ابید ما بلوچ چاگرد ءِ سرجمیں سیاسی، سماجی، علاقائی تنظیم و پارٹی و انجمن و کسان کسانیں پلیٹ فارماں گوں بندوکیں درستیں مردماں دستبندی کنیں کہ بیا ات راجی مچی ءَ ہوار بہ بئے۔ مئے ہوار بوہگ ءَ چہ بلوچ دشمن کمزور بیت۔ مئے ہوار بوہگ ءَ چہ بلوچ نسل کشی ہلاس بوت کنت۔ مئے ہوار بوہگ ءَ چہ ورناآنی گار و بیگواہی بند بوت کنت۔ مئے ہوار بوہگ ءَ چہ مئے ورنانی لاش کپگ بند بوت کنت۔ مئے ہوار بوہگ ءَ چہ مئے راج باندا وش و وشحالیں زندے گوازینت کنت۔ بیائے ما و شما کل بلوچ کجام ہم پارٹی، تنظیم، انجمن، علاقہ و گروپاں چہ سیادی داریں و بلوچ سرزمین ءِ سرا پاکستان ءِ ظلم و زوراکیانی ہلاف ءَ داں گڈی ساہ ءَ جہد کنیں۔ وشیں باندات مئے بیت۔ بلوچ راج سوبین و وشحال بات۔ بلوچ ءِ دشمن گار و گمسار بات انت۔ منتوار۔